اور بھاویں کوڑا ہی سہی ادا فقط دلاسا ساڈی ہاواں کان ضروری ہے ڈر پوکاں کاوش ڈر لگدا ہے سنگراواں کان ضروری ہے اور میرے اللہ اس انسان دی قربت ہے نہ باواں کان ضروری ہے سا جیون کان ضروری ہے او ساواں کان ضروری ہے واہ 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 تاڑی مارو بھائی زوردار مہربانی صحیح اور شکریہ اور دل دنیا کان منافق صحیح بھائی اختر حسرت دل دنیا کان منافق صحیح تیرے کان تا یار پر آئے نا واہ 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 دل دنیا کان منافق صحیح تیرے کان تا یار پر آئے نا تیرا حکم تا رات ہنیری بیچ کدی چھوڑ کے گئے یاد رائے نا اور جدہ بڑی یہی لوڑ تا بھاج پایا ازمیشاں تو گھبرائے نا کوئی کاوش او جا ثابت کر جتھے تائیں سدے آئے اساں آئے نا واہ واہ اور بیلی خواب ہوندن تنہائیاں دے بیلی راتاں دی نورین ہوندن بیلی طاقت ہوندن بازوان دی بیلی پیران کان زمین ہوندن باقی اے ازمایا زندگی بچ روسے سانگیاں دی توہین ہوندن اوہ کاوش رہے تنہا ویندن جڑے مجمعہ دے شوقین ہوندن مہربانی اور میں اپنی جی اچھا بھائی سیفی دا حکم آ گیا ایک لگتے نو آکھیا تینو دل جئی شاہی تے راج کرایا ہے تو ہمارا مخانہ لے تھوڑی نظر کر رہے ہیں تینو دل جئی شاہی تے راج کرایا ہے بھامے جھگی اجران دے لیک بھی نہ ہے تائیں نگ بے کار نو گل پایا ہے کسے ہار اجٹھان دے لیک بھی نہ ہے واہ واہ تینو دل جئی شاہی تے راج کرایا ہے بھامے جھگی اجران دے لیک بھی نہ ہے تائیں نگ بے کار نو گل پایا ہے کسے ہار اجٹھان دے لیک بھی نہ ہے اور ساڑا دل کاوش نادان جو ہے نہیں تا تو بندہ چان دے لیک بھی نہ ہے وہ انجے سیر دا تاج بنائی رکھیا ہے تو تا جتیہ چبان دے لیک بھی تاڑی ہے بھائی زوردار مہربانی رات صاحب ایک بندہ بیمار ہو گیا ڈاکٹر دے ہاتھ تے چودی نبض ہے ڈاکٹر سہیل صاحب ڈاکٹر دی نبض نپی بیٹھا ہے تو انہوں آدھا ہے گال سن لقمان بیمار میں کوئی نہ مرنی آلے ہو گال سن ڈاکٹر انہوں آدھا ہے گال سن لقمان بیمار میں کوئی نہ ایک عرض غریب دی من سے وہ آدھا داس کیڑی وہ آدھا انہوں آکھیاں ہوتا موت غریب ہے بڑا قدہ 100 ملاقات دی من سے تاڑی بھائی تے انجے فیدہ کوئی نہ تھک پوسیں میرے زخمان نال جو کھن سے ساڑھے پھاٹے انکاوش آندر آتا ہی تو کتو پٹیاں بن سے آئے تاڑیاں زوردار حاجی وسیم صاحب کو جڑا پٹیاں اور دل نو ایک گال کی تھی کہ دلہ ٹھیٹ آئے پتہ نہیں کہ چاہنا ہے آج تائیں سمجھا نہ سگیا بڑی توجہ بھائی وسیم دلہ ٹھیٹ آئے پتہ نہیں کہ چاہنا ہے آج تائیں سمجھا نہ سگیا تین علم ہے وہ تیرا نہیں بندہ تم سے انتلا نہ سگیا تے میرا ہو کے کاوش تو میرے دکھ درد ونڈا نہ سگیا بندے رب بھول ویندن تو جھلیا ایک شخص واہ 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 شیر تے صرف توجہ کرنی ہے کہ ایک بندے نو اتنا منگیا کہ اس اخیر کار چھوڑ ایک دڑے پچھتائندہ بیٹھا ہے پچھتاوا سننا ہے پچھتاوا کی پچھتاوا سننا ہے پچھتائنہ کاوش قسم خدا دی جے ادا جذبات کھلو ویندے جی میں تین منگے آئے انجے بخشش منگ دے ایسا قدن دے جنتی ہو ویند واہ واہ تاڑیاں بھائی زوردار اور سوا جوڑا پا کے ہنیوان دا ووٹی وانگو سج کے رننا تنہائیاں دی بند بکل وچ مکھ اپنا کج کے رننا ڈسکورے صبر تے گھر کر گئے ڈھائی ماریاں گج کے رننا آج وقت تو کاوش یاد آیا آج وقت میں راج کے رننا اور آخری دو شیر بھائی سہیل دی فرمیش آئی میرا ایک شیر ہے کہ لگا وانج قاصد میرے یار نو آنکھیں تیرا کاوش سخت بیمارے ایسو فقط گزارا سسکیاں تے سامان دی تنگ رفتارے آنکھیں سکدے ہوٹ دی تسبیح تے تیرا ذکر سنم ہر وارے ایڈی اوکھی یار شفا کوئی نہیں تیرے ہک دیدار دی مارے کسے پوچھیا روندیاں آنکھیاں تو اتھو کیوں بے خبر خدائیے پر درد احساس تے ادران دی ہک ہنجت 100 انگڑائیے اکھی آکھیا جورم تا کوئی نہ ہوئے ودی روت زمیش دی آئیے جیڑے کاوش پتن تے نہیں لاندین کسے سجن دی بے پروائیے بھائی دی فرمیش آ گئی ہے کہ ایک لگ دے نو آکھیا بھائی سنگ پھردے بشر دا بے لجیا لب گیا ہی تا سٹ نہ گھتیا واہ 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 سنگ پھردے بشر دا بے لجیا
ਲੱਭ ਗਿਆ ਹੀ ਤਾਂ ਸੱਟ ਨਹੁੰ ਘੱਤਿਆ ਬਸ ਇੱਕੋ ਇੱਕ ਮੰਗਵੀਆਂ ਪੀਗਾਂ ਦਾ ਝੂਟਾ ਲਿਆ ਹੀ ਤਾਂ ਸੱਟ ਨਹੁੰ ਘੱਤਿਆ ਔਰ ਇਨਾਂ ਬਾਈ ਚੋਂ ਜ਼ਰੀ ਇੱਕ ਨਿਕਲਣ ਦਾ ਰਾਹ ਢਿਆ ਹੀ ਤਾਂ ਸੱਟ ਨਹੁੰ ਘੱਤਿਆ ਬੜੀ ਮੁੱਦਤ ਦਾ ਕਾਵਿਸ਼ ਤਾੜੇ ਚਾਹੇ ਹੱਥ ਪਿਆ ਹੀ ਤਾਂ ਸੱਟ ਨਹੁੰ ਘੱਤਿਆ वाह वाह भाई उस्मान तवज्जो करे ना ना ये ऐद खिलाफी है तू जो आया है सज के वेखण दे लोकी जो आदे लोकी आखन पे हथे बहु वज गज के वेखण दे वाह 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 ते मन्ना कर नहीं अखी दी बुक्कल विच मुख अपना कज के वेखण दे पूरे साल दी ओदर लई वधिया अज काविश रज के वेखण दे ताड़ियां जोरदार सोना बहुए तू ढोल मेरा मैं कोल बह के ते रज के डिठा है वाह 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 कल ने माशी हवा दे झोले है बूआ दिखिया मैं भज के डिठा है तेरे ख्यालां दे विच खड़ाती मैं आन बूए ते मारी जाती कमली गलियां ते भौंदी रहियां चुकाठ नप के ते रोंदी रहियां आवाज कां कां दी कन्नी सुन के मैं वट्टे गलियां तू आंदे चुन के रो के कानू मरेंदी रहियां मिन्ता हाथ बन करेंदी रहियां क्यों बनेरे ते नित बलेना लूण जख्मां ते क्यों सटेना कासे दत्ती पैगाम घलिया ओ भी डीगर नु रोंदा वलिया कासे दत्ती पैगाम घलिया ओ भी डीगर नु रोंदा वलिया कासे तनु के याद है कि सजन तेरा एक महल बना के सुखी वसदा है ओ तैन भुला के मैं जो वंज के पैगाम दिता है तेरी उल्फत दा नाम दिता है रोंदी कमली दे सांगे रल्ला खुदा दा ना है तू यार वल्ला उस अजीब एक हिसाब दिता है हैरान हां इन जवाब दिता है खत मैं दे के जो वलिया आवा सुनिया मगरू अजब सदावा बेदर्द खत मैनू मोड़ दिता पार आमन तू होड़ दिता ले जा वापस रोने धोने मैं की जाना काविश कौन है हाय हाय ताड़ियां जोरदार और मेरे भाई अबू बकर कुरैशी से आखिरी शेर झल्ले दिल दे नाजो कह रहे थे ना फिकर दे कोठे छत मिलसा एक दो नहीं सा विच सा रहे ता लगातार दिहाड़े सत मिलसा तेरे शहर दी सर्द हवावां नूं थोया लियो तेरे शहर दी सर्द हवावां नूं असां काविश बन परबत मिलसा फिलहाल इजाजत मंगदे हां जे जिंदगी रही तां क्या बात